بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم وزیر اعلیٰ صاحب، ساݙے تحصیل تونسے دے وزیر اعلیٰ بݨے ہوئے، اساں اے سوچے کہ ساکوں مفاد تھیسی۔ ٹھیک ہے، اساں قصبہ ردرا دے رہوݨ والے ہیں، ساݙے تے شفقت کیتی ونڄے سر، ریکویسٹ کیتی ونڄے، روڈ کائنی، کشتیں دیاں گݙیاں ہن، اساں ڈرائیوری کریندے ہیں سر، ساݙے تے مہربانی کیتی ونڄے، جیڑھا نا روڈ سیٹ کیتا ونڄے۔ ٹھیک ہے، اݙو لتڑا توں آنے، بودو شیلانی دے واٹ تونسہ شریف، تونسہ توں ولا ویندے ٹٻی ریتڑے دے واٹ وہوا۔ ٹھیک ہے، انہیں وچ لہذا ساݙے تے شفقت کیتی ونڄے، روڈ بݨایا ونڄے، نہ کوئی نظام سیٹ ہے، نہ جیڑھا نا سیوریج دا نظام ہے۔ السلام علیکم وزیر اعظم، اساں تہاکوں سلام پئے کریندے، لتڑے شہر دے چلے ویندے پئے ہیں۔ ساکوں خوشی تھئی تساں بھراواں کوں آوݨ دا سیٹ تے، اللہ تہاکوں کامیاب رکھے، اللہ تہاکوں اڳوں تے ترقی ݙیوے۔ اساں غریب بندے ہیں، 12 ٻال ہن میݙے، کشتیں دی موٹر ہے، اݙو نہ کوئی روزی ہن نہ کجھ ہے، کورونا وائرس 3 مہینے کھڑے رہ ڳئے ہیں۔ کوئی ساݙے انہیں چ کوئی حال ݙتا ونڄے، روڈ بݨا ونڄے، مثال طور 12 ٻال ہن، انہیں دی کروں، کشت تھیوں، ٹیریں تے تھیوں، اساں کیݙے تھیوں، ساکوں ݙسو، زہر کھاؤں مروں، اساں کیا کروں، اساں غریب بندے تھی کریں۔ تساں مہربانی کر کے ساݙے حال تے تعاون کرو، کوئی روڈ بݨاؤ، کوئی سارے شہر 8، 8 گھنٹے، 4، 4 گھنٹے بجلی کائنی، ٻال تڑپ تڑپ کے مر ونڄن، رات کوں ݙینہہ کوں مزدوری کرن، رات کوں جیڑھا نا سمݨ ونڄن، بجلی کائنی ہوندی۔ کوئی بجلی والے کوں آکھدے تاں او آکھدن یار اݙو دی رکاوٹ ہے۔ ایہا مہربانی کیتی ونڄے، ساݙے گھر دے نال نالاں صفا کائنی، جکاں پاݨی ڳلیں تے ہر شے، کوئی نال صفا کرݨ والا کائنی، کوئی صفائی والا کائنی۔ ایہا مہربانی کیتی ونڄے، ہسپتال ویندے تاں ڈاکٹراں کولوں دوا گھنݨ ویندے تاں دوا کائنی۔